السلام علیکم سوہݨے تے مٹھڑے بھراوو، کیا حال ہن؟ خیریت ہے؟ میں امید کرنا سارے سڄݨ میݙے بھرا ٹھیک ہوسن۔ جو جو سڄݨ میݙے یوٹیوب چینل تے اختر عبرت تے نویں نویں ہن، او ایکوں سبسکرائب کرن چا، کمنٹ کرن، لائک، فالو، شیئر کرن چا، کمال مہربانی۔ تے ہݨ میں وزٹ پیا کرنا تہاکوں سعودی عرب، الطائف، وادی محرم دے علاقے ݙیہدے پئے ہیں۔ اے ساری سبزی ہے وے، گوبھی۔ ماشاءاللہ خوبصورت ہٻے ہن۔ پٹیندی پئی ہے، کپیندی پئی ہے، لیبراں لڳیاں پئن۔ میں وتا کہ اتھوں دا سڄݨیں کوں ماحول ݙکھا ݙیواں جو کیویں۔ اے ہن جانی رومان، رتے انار۔ ماشاءاللہ خوبصورت بہترین ماحول چلدا پئے۔ اعلیٰ قسم دے انار ہن، جیڑھے کھاوݨ کوں انتہائی مزیدار تھیندے ہوندن۔ اے طائف دی وادی اچ ہن۔ اے میرے دوستو کھرماݨیاں ہن وے، اگر سمجھ آندی پئی ہووے تاں۔ لاجواب خوبصورت ہٻے، بہترین۔ اے وی 10، 12 ݙیہاڑے تیار، پک تے تیار تھی ویسن۔ ݙیہدے پیو، اے کھرماݨی ہن وے۔ بہترین، بہترین۔ اے تلے جیڑھی چھوٹی ہک پتھراں دی دیوار ݙسدی پئی ہے، اے میرے بھراوو، اینکوں جدر آہدن پتھراں دی۔ خوبصورت۔ اگر ولا میݙے ایویں چک ولا اے ٻئے پاسے ݙیکھو، اے اتھوں دے کھمبے ہن وے۔ زین دے، سوا دے، موبائلی دے شبکے آلے ہن۔ اے شبکے گھنݨ واسطے پہاڑ ہن۔ اتھاؤں بھولوں لائندن تے اے سبزیاں کھا ویندن۔ وت اڳوں تے ڄلدے ہیں، سیر کریندے ہیں۔ ایں علاقے گوبھی کٹیندی پئی ہے، گوبھی بݨدی پئی ہے، خوبصورت ماحول ہے، بہترین۔ اے سارے تے سارے کھرماݨے دے پودے ہن۔ 10، 12 ݙیہاڑے پک تے تیار تھی ویسن۔ میں آکھیم چلو سڄݨیں کوں اتھوں دا ماحول ݙکھا ݙیوں، اتھوں دے جیڑھا نظام ہے چلدا پئے، ݙکھا ݙیوں۔ اے گوبھی دا موز بھرے لتھن، موز وݙیاں کرتون جیکوں آہدن۔ اے کھرماݨی دا پودا کھڑے وے۔ ݙیہدے پیو سو دوستو۔ اے کھرماݨیاں ہن وے دوستو، اڄݨ بالکل کچے ہن، اڄݨ بالکل کچے ہن، 10، 12 ݙیہاڑے دے اندر تیار تھیوݨ پوسن۔ اے گوبھی دے کرتوناں لتھن وے۔ اڄ دے حساب نال جیویں ہݨ عید ہے، بکر عید قریب ہے، اے ٹائم 25، 30 روپے دی ہک ایہو ڈبہ ویندا پوے۔ اے ہک دا ہک جیڑھا ہے، اے ڈبہ اچھی کوالٹی والا ویندا پوے، 30 تک وی ویندا پوے۔ ایندے وچ صرف چھی داݨے ہوندن سٹے، باقی تلو اتوں جیڑھا ہوندے، او ایندے گھاہ بھریا پیا ہوندے یا ایندے پتر ہوندن۔ اگر ویڈیو اچھی لڳے، اینکوں لائک شیئر کریسو چا میرے دوستو۔